ویندی، کھبے ویندے رہندے۔ دوستو، اساں ہݨ گھاہ گھن کے نا پہنچ ڳئے ہیں نال، راہ دی ڈٹھے نہیں۔ دوستو، ݙیکھو اتنی بارش دے وچ اساں گھاہ کپیندے پئے۔ بارش تساں آپ ݙیکھ سڳدے وے، موسم جیڑھا ہے ݙیکھو تہاݙے سامݨے، اتنی بارش دے وچ اساں گھاہ کپݨ آئے ودے، کیونکہ اے وی ضروری ہے جانوراں دا خیال رکھݨا۔ گھاہ سر دی پئی۔ اے دوستو، بالکل رات تھئی کھڑی، تہاݙے سامݨے ہے۔ اساں اے جے اندھارے دے وچ ݙیکھو، تہاݙے سامݨے اندھارا تھیا کھڑا ہے اتوں، کیونکہ بدل ہے نا، اس وجہ توں۔ تے گھاہ کپݨا وی ضروری ہے۔ انہاں توں بغیر ہݨ اے گھاہ کپیندے پئے کاشف بھرا، گھاہ کپ کے اس توں بعد ونڄ کے چوکراں کوں سٹیسی، اس توں بعد ولا وت کھیر شامی پیسی۔ تے ساری ݙیہاڑ کھیر ملسی، نہ ملسی۔ خدمت کریندے ماشاءاللہ، وت کھیر وی پیندا ہے۔ اے ساری ݙیہاڑ بس اتھائیں اپݨی زمین دے وچ ہوندا ہے۔ کہیں ویلے پلیٹاں کڈھݨ تے رکھݨ تے موٹر سنبھالݨ تے گھاہ وغیرہ کپݨا۔ ݙیہدے پئے بارش دے وچ پاݨی کتنا ہے، اے سارا پاݨی کھڑے تھیا کھالیاں دے وچ، زمین دے وچ سارا پاݨی ہے، پاݨی دے وچ۔ دوستو، اے ݙیکھو، اے بہت زیادہ بارش ہے، گھاہ نہیں کپیندا، منڈھوں آندا ہے۔ دوستو، پاݨی ایجھیں دے وچ کاشف گھاہ ودا کپیندا ہے۔ اتنی بارش ہے انہوں تے۔ دوستو، ٻیا ٹر نہیں سڳدے، ٻئی ڳالھ ہے، ٹر نہیں سڳدے، اے ہوئے۔ پیر ݙیکھو سارے، اے کھبے ویندے رہندے۔ دوستو، کھڑی جے بس، ایں واسطے۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ جلدی کر، گھاہ چا۔ گھاہ پیندا پیا؟ جی ہاں، پیندا پیا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، میں ٹر نہیں سڳدا۔ اے اللہ تعالیٰ دی قدرت دے نظارے ݙیکھو۔ بے شک اللہ تعالیٰ دی ذات جیڑھی ہے، ہر کم اللہ تعالیٰ، اے ہݨ مونگیاں جیڑھیاں ہن ساریاں، مونگی ساری چھٹی پئی ہے، بارش آ ڳئی ہے، کیونکہ اے اللہ تعالیٰ دے نظام ہن۔ تھیندا اوہو ہے جیڑھا اللہ تعالیٰ چاہندا ہے۔ بندے کیا سوچیندن، کیا آہدن، لیکن تھیندا اوہی ہے جیڑھا رب تعالیٰ چاہندا ہے۔ اے پاݨی دے وچ کاشف بھرا نے گھاہ کپا ہے۔ چلو۔ دوستو، اساں ہݨ گھاہ گھن کے نا پہنچ ڳئے ہیں نال، راہ دی ڈٹھے نہیں، چکڑ بہت زیادہ ہے۔ تے ڈھاندے تاں بس کم تھیا ونڄے۔